مرگ تاہیر جائے پہ بنی آدما۔ مرگ تاہیر جائے پہ بنی آدما۔ شاعری مجلسے جم کتا قاضیا۔ شاعری السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل NDK بلوچ ءَ۔ مہروان چاروکاں، بلوچی میوزک ءُ زیمر ءِ تہا مرچی روچ یک سیاہیں روچے، اگاں بگوشئے ما رد نہ ایں۔ پرچا کہ بلوچی زبان ءِ یک توتی الہان ءُ وشگوشیں گشندہ شوکت سفر کہ آ وتی دور ءِ عروج ءَ ءُ آئی ءِ اچانکیں بیماری ءَ اور پدا اچانکیں مرگ ءَ بلوچی میوزک مرچی روچ ءَ پرسیگیں ءُ یقیناً آئی گوشداروک بلوچ راج ہم اے نوشیں حال ءَ ہم سک پدرداں۔ مہروان چاروکاں، ویڈیو ءَ آخر تک مئے ہمراہداری بکنیں۔ مرچی ویڈیو نمیرانیں شوکت سفر ءِ سرا ایں اور شوکت سفر ءِ گانا بواں، سوت بواں، آ چیزاں ہمے ویڈیو تہا ما شمارا یک پہ یکا پیش داراں کنیں۔ ویڈیو مئے روان انت، بیائیں شوکت سفر ءِ یک سوتے گوشداریں، پدا گوشدارگ ءَ چہ پد پدا چیزے گپ استاد شوکت سفر ءِ بابت ءَ۔ ساہ کندن کیت روچے تئی ساہ قبض کاں، بالاد ءَ کوہ پروشی تئی رنگ سبز کاں۔ اے گاڑی ءُ ماڑی ءُ ملکت نہ باں تئی دوست، بنتیں تمام ہرچی بستا تو دارا ہوش۔ چار مردم زوری با ترا قبر مان کاں، داروچ رند ہر کس ترا بے گمان کاں۔ مہروان چاروکاں، استاد شوکت سفر ءِ بابت ءَ دگہ یک گپے ہم شمارا من گوشاں کہ استاد شوکت سفر ءَ استیں پیسہ نہ چارتگ۔ آئی ءَ ہما پروگرام کہ جتا، ہما سالونک بہ بی، آئی سالونک ءِ پت ءُ مردم بہ باں، آیانی پروگرام کہ جتا، آئی ءَ ہمایانی مطابق ءَ آیاں پیس گپتا ءُ انچیں محفلاں آئی ءَ بلکیں وتی پیس ہم نہ گپتگ۔ گلیں چاروکاں، شوکت سفر خاص کر محفل زیادہ جتا ءُ غریبیں مردمانی محفل شوکت سفر ءَ گیشتر گوشتگاں۔ مہروان چاروکاں، شوکت سفر ءَ چوشیں گشندہ نے کہ آئی کلاہ ءَ پر بکن، پرچا کہ آ وتی آواز بہ بی، انسانیت بہ بی ءُ مردم گری ءُ خاص کر غریب دوستی ءَ شوکت سفر یک جوانیں نامے گندگ ءَ مارا کہ۔ مہروان چاروکاں، اے امروز کسی پادار نہ بی، مرچی شوکتیں، باندا مائیں شمائیں۔ اور ہمے دعا کنیں کہ خداوند استاد شوکت سفر ءِ جاگہ ءَ وش بکن ءُ بہشتا بکن۔ آئی ہرچی کہ پشپداں، آیاں صبر ءُ جمیل عطا بکن۔ مہروان چاروکاں، ہمیش ات مرچی مئے ویڈیو اور شوکت سفر ءِ بابت ءَ دیمترا ہم ما ویڈیو اپلوڈ کنیں۔ شما بس مئے چینل ءَ سبسکرائب بکنیں، شیئر بکنیں۔ ہر کجا ایں وش ءُ وشحال باتیں، وشیاں نود شمئے سرا ساحل ءُ ساچان باتاں، سلامت باتیں۔ اللہ شمئے پشت ءُ پناہ بات۔